سہی نام شوبان چو حمدِ خدا صلاح بلا شک ز شرکت جدا قرآن عرش کرسی سما از هنر فضل ستارہ شمس و قمر زمستانی سرما عجب نو بہار وحوش و طیور و لیل و نہار بقدرت کرن پیدا جن و پری تجسب کیا سنت گری نر و مادہ مخلوق از سنوی تسنزی کری گری جمع چھئی جن پد جنت پے مومنان مسلمان سنت اندر جاویدان نہ تتمز چھ سردی نہ گرمی نہ غم نہ چھ نعمتن گھا کے کم نتت جنت سمن مرون گلون تمن پاک جامن شکر پھل چتت من عجائب پکان سلسبیل ترو تاز جنت بحکم جلیل پکان شیر جوین اندر ہم اصل تگئی رک گتا چس ہرگز خلل تھوین حور تتمز بزینت تمام قربان کرنا دار السلام تاکی حالی دیدار اللہ پنن بقرآن بلا شک یہ ثابت سپن یہ حالات جنت تھو پور کل اچانت اندر یم چتم بامل رسول کریمن چو فرمود حدیث صحیح اندر ہو توحید والن چجائے مدام دیا کھکتالا سٹھا تج مقام یہ من کتھون وعدے آن کا یہ من سے جو مید ازل ہما سوا چتم منتظر سوئے پروردگار تسندری جہان چبس کاروبار بیشت کی بسنور تملا کلام یہ مناسب ہی پرستی بکام بیشت بسنور تملا کلام
یہ مناسب پرستی بکان بجوز حق چھتم جملے زانا فنا فقط پر زبان ربنا ربنا من زینت دنیاوی زیب و جا یوان در نظر چھکا کے سیاہ چی منی لکن ہند نبی رہنما سنور خداون دے ارض و سما فاروق آدم بنا ہے سبھی دہاق سپن گوس پیش نبی وچھمڈا ترویت سدینک امام ننے پتج پیٹ شاند دید بستخان نظر کر میں حجرس اندر چھم خیال بوچہا نبی صاحب کیا چنا وچھم آکس خکتیر مسلح بے چکتریو حجوبان کے تتشئی وچھم پتج ہند نقش اندر بدن سنی مٹمی صاحب چھس ودن ودن میون بوزت بہت رود شاہ دپن اے عمر چھو کران کیا زیادہ میں قرارز اے شہے روشن زمین وچھو ہز چکی کیوں شام کمین چھپائیو ولن رد مکانا کیا لگن تمہیں پیٹ پیہاں کمتی مسندن ملول فرش آرام باپت تیار سٹھا پیال کردار خدمت گزار تیری دل چہالاں کی کجا سیاہ چدر گم رہی پور گم تباہ نزانا خدا پہ نزانا رسول اتروی زلالت جمور قبول جواب سندر تور فرمو ہم بلا شک یقینو سبب کو ہم بن بابر عمر تاب کر برابر چنا با خبر بے خبر عشیق سہارانی جنت چنا دنیا تہارانی دنیا چھکیا اگر اسے از غفلن نہیں بناؤ پگا جنت اسمن قدم کر تلو یہ بوجھ سپن
عادلے نامدار سٹھا مطمئن تس دلن رٹ قرار سو حضرت عمر عادلن امام خلیفہ صفن بعد صدیقیان دہن من صفن پادشاہ عظیم بجن شیر مردن تصندوس بیم رجن روم ایران طلب خلاف شہرہائی شام یمن کل مذاب مگر سلطنت عیز زینت پور تمس پد گونا دل زاغرور کرانوس از زیب زینت حراس ولاوس فانس ادنا لباس مسلمان کرارز اسسیوئی چچت زیون موت ملکو دولت دخئی ولیو خلت پادشاہی زبر وچت دیم سرکی گلن سر بسر کہ من سفاروت آزم ونان جواب سندر روس آتھاو کنن مچن جنت چپاد شاہی بکار چکتی لکنن دین پروردگار غلامن نکماچ شربت کریر دپکتا سیکیا بہان سی مزبیر یہ کچماچ شربت چنا دلیتان چکوشتور چلی ماچ شربت کسان سفاروق آزم جو عابدنا روایت چاہت آشی یا دیونا یہ تھیکن ابو بکر صاحب کار سوالین سہباس لکب یاریگار رضائے خدا تھانا زبر حقن سوزنا صوف یرزا خبر یہ تھے پٹ عثمانی صاحب حیات طلبگاری خوشنو یہ کبریا یہ تھے کن علی حیدر صفشکن بجنت دیدار با پٹکن یہ تھے پٹ سری صحابہ کرام یہ تھے پٹ عبدال دین کمان کرام کرن سکی جنگو جدال کران خرچ رات دہس ملکمان گرستا اندر کچھ خدا خوشتا چن برحمت
جنت گسیچن منگاس راتس دوہس از رہیم اسن جنت نجاتے از جہیم قرن منکرن کیوت جہنم تیار سکارو کرا پھر غضب پھرزنان ہوا تا اندر بدل ہوائے سموم سزائے شریرن غذائے زخم سیاہ نار اندر چمزد کرس چھوڑنار چاپان اڑیس آتش چچاہاریا کیا نہیں واچ کیا کذب لانتو کھان زندان سکیا چھوٹ کاترن پوہی تتر تمن زہر سوئی اندر بڑھ زر بدبو سوری جہنم بری سوئی زانیو سواتی تت مزمری تسائی تمبر نیرانچ از کہرنار پکانزن وزلی اونٹ نیند قطار عذاب عظیم و عذاب عظیم تمن کیوت لگات اندر یم زمین دہاک سپن پرسوچ برزمین بپیش نبی روح الامین مثل اندر بدن چوسوئی کمت ہے بتسمن کمت زردوئی سلام علیکم کرت جبرائیل بیدرود خاموش بے کالقیر دراندم پرسانچس رسول عرب ننا چپس گمگین ات کیا سبب قرن عرض ہے تاجدار جہاں نظر دوزخ کن پیم ناگہاں وچمتا تندر کہے حق شون زنن عذاب نہدوی تازی یانا وزنن تیڈی شکمکیں رودنا بتا تیڈی شکمکیں رودنا بتا بخدمت تبہی آس لارا شتا کریوبیم قومس ڈرن از خدا سدوزک چو از خشم تراوان صدا یمن بود پرستن سدوزک چجائی چھ بہتا پرستن بچن کس سکرائی چھ کافر مشرک سزاوارتا منافق سراسر گرفتارتا سو تقریر جنت یہ تقریر نار چہاون تو باون لکن بار بار
چہاون تو باون لکان بار بار امی سوچ روزن چو مومن مقیم امی سوچ روزن چو مومن مقیم مقام استیتنا خدا یسکنی حمد یم کر تیار رتن کچ جنت بدن کچ نار چو حمد خدا ابتدا شکون جہان استمیس جیس رحمت لوگون سرینا شوبان چو حمد خدا سو اللہ بلا شک شرکت جدا قرآن عرش کرسی سماز ہنر رزقن ستارہ شمس و قمر زمستانی سرما عجب و بہار وحوش و طیور طلع